Temaşevanên hêja dem baş vê programa taybet bi awayekî zindî ji kampa Kuştepe pêşkêş dikim. Program taybet e bi pirsgirêkên nexweşan. Programa me heta saet 8:30 dirêj bû. Spas ji bo rêveberiya Tora Medyayê ya Rûdawê ku nîv saetek dane me. Gelek bi rastî gelek min texmîn nedikir ewqas nexweş nexweşên me li vê derê hebin lê reqemeke mezin hejmareke mezin ji nexweşan derket. Baş bû ku me doktor anîn, baş bû ku me doktor Saman anî ji ber ku gelek pirsgirêkên nexweşan li cem doktor û doktorên din xwediyên nexweşxanan berpirsên wan çêdibin. Spas ji bo rêveberiya kampa Kuştepe jî ku Ev mecal e fersend dane me doktor. Têm cem te destpêkê pişta doktorê me yên din, berpirsên me yên din biaxivin bi kurtî hema tu bikarî naverok naverokê bê ji ber ku bersiva her kesekî bidî wê saetek jê re lazim. Spas kak Dilbixwîn selametî bo hemûyan. Bêdeng bin hinekî bêdeng bin ji bo ku hûn bibîstin. Hinekî bêdeng. Ewey ema têbînîman kir lew nexweş û nimûnaney basman kir. Zorbê here zorî ne peywendî be wê ye ke aware ye ke xwişk û birayî penahendeyê lêre ye. پەیوەندی بەوە هەیە کە هەندێکیان مەسەلەن باسی زەرعی قەرەنیە کرد قەرەنیە لە هەموو وڵاتی عێراق ئێستاکە لە هەموو وڵاتی عێراق ناکرێ ئەگەر کەسێک قەرەنیەکی بۆ خۆی لە ئینسانێکی تر نێ ئەوەش کە لە ئەمریکا ئمە یەک دکتۆرمان هەیە لە هەولێر لە ئەمریکا دەیهێنا ئەو قەرەنیەی لە بەشەرێکی تر لە ئینسانێکی تر دێنێ زەرعی قەرەنیە عملیاتێکی زۆر گەورەیە و بە گران بەهایە بەڵام بەو ئەوەیەش نییە بەو نرخە بۆیە ئەوە پەیوەندی بە بەوە نییە کە کەسێک ئاوارەیە یان کەسێک ئاوارەش نەبێ هەمان مشکلی هەیە ئەوەی تر من مەبەستم لەوەی نانەکەلیە حەز دەکەم چکە زۆربەی شێرپەنجە و ئێمە خۆمان مشکلەی دەرمانمان هەیە بە تایبەتی دەرمانەکانی شێرپەنجە ماوە ماوە دەرمان نامێنێت بەڵام ئەو ماوەیە کە دەرمان گیراوەیەکە دەگیرێتەوە لە بۆ چارەسەری شێرپەنجە من تەسەور دەکەم ئەو حالەتی ئەو برایە باسی کرد سوء تەفاهم بێت لەگەڵ نەخۆشخانە چونکە من بە تەحەدیاتەوە ئێستەش دەڵێم کاک دڵبخوێن ئێستا ئەو دەقەیە مایەنە حەز دەکەین پەیامنێرێکی ڕووداو بچیت تەمەشا بکە لە ناو نەخۆشخانە ئەگەر نیوەی نەخۆشخانە ئاوارە و پەناهەندە نەبوو من لێرە من بە نیوە زیاتریش بۆیە و زۆر نەخۆشیش لێرە هەیە. دکتۆر ئەوێن دەرفەتین وات هەنێک بێدەنگ بن ئەمجا فێم بکەن من ئەو ڕجا دەکەم هەنێکی بێدەنگ بن من چەند حالەتێک کاک دڵبخوێن باسیان کرد ئەوە ئەوە دەرمانی نەخۆشخانەی نانەکەلیە ئێستا ئەو برایە باسی کرد بەڵام ئێستا نەمایە چەند ڕۆژێش تر لەوانەیە پەیدا ببێتەوە بۆی دابینکەین و چەندین نەخۆشەیە لێرە لە نانەکەلیش علاج وەردەگرێ یعنی بۆیە هیچ ڕەوان نییە و قبوڵیشی ناکەین نەخۆشخانەی نانەکەلی بڵێت ئێمە نادەینە ئاوارەکان بە پێچەوانەوە بەڵام ڕەنگە سوء تەفاهم بێ هەندێک کەمیەکە بوو ئی ئاوارەکانی مووسڵ بوو دایرەی سەحەی مووسڵ لیست و قائمە و ئیحسای خۆی هەبوو و ئەوانەی بەناو بۆیانی دانابوو ڕەنگە تەسەور دەکەم ئەو سوو من لێکۆڵینەوە دەکەم من حەز دەکەم لێرە و حەقەتە بڵێم و لە سەرۆکایەتی مەکتەبی جەنابی سەرۆکایەتی هەرێم بەڕێز کاک دکتۆر حەمید دەربەندی کاک دکتۆر فەواز دەزانی چەندین نەخۆش بە لیستە بۆ ئێمەی ناردووە کە لە سووریاوە هاتوونە عیلاج وەردەگرن و لەگەڵ خۆیان بردەوە نەخۆشە بۆ دەمێنێتەوە چەند شەوێک بۆ عیلاجەکە وەردەگرێت دەگەڕێتەوە سووریا و ئێمە بە بەردەوام ئەو ڕاسپاردەیەمان پێگوتراوە و پێمان گوتینە کە علاج دەبێ بۆ خوشک و برایانی ئاوارەی سوری بەڵام ئەگەر نەبێت هەندێک جار نابێت یعنی من دکتۆر شتێکی دن ئەو نەخۆشین هەنێک نەخۆشین گران هەنە ئەوەیان باسی باسی گورچی لە گۆڕینی کرد گورچی لە گۆڕین پێویستی بە متەبەڕعە دوو حالەتیان باسی گورچی لە بوو دوو حالەتیان باسی سکەری ئەوەی تەبدیل مەفسەڵەکەی ئێمە بۆی دەکەین و ئێستا کراوەتەوە لە نەخۆشخانەی هەولێری فێرکاری کە پێی دەڵێن جمهوری و دوو حالەتیان باسی ئەوەی ثالەسیمیا بوو تەزیلە لە ثالاسیمیا و ئێستا پرسیاری بکە خوێن وەردەگرێ عیلاج وەردەگرێ بەڵام ئەو باسی عملیات دەکا کە لە دەرەوەی وڵات گرێبەستێک وەزارەتی تەندروستی کردوێتی و ژمارەیەکی یەکجار زۆر لە نەخۆش ناردراوەتە دەرەوە بەڵام دەبێت فەحسی مطابقە و متبەرعی هەبێ واتە کەسێک موخی ئێسکی خۆی پێ بدات و مطابقە بێ ئینجا دەچێت ئەوە ئەو حالەتانە و ئەوەی گورچی لە گۆڕینش بە هەمان شێوە ئەگەر متبەرع هەبێ دەکرێت و بە نمونەش ئەوەی ئێستا ئەو برادەرەی لێرە بوو نەخۆشی گورچیلەی هەبووە و دوێنێکە عەمەلیاتی کردووە لە نەخۆشخانەی ڕزگاری و هەموو فحوساتەکانی نەخۆشخانەی ڕزگاریە بۆیە ئێمە ئامادەین و دڵنیاتان دەکەینەوە هەموو حالەتەکان کە تەحویلی نەخۆشخانە حکومیەکان دەکرێت و دیسان دەڵێینەوە بە خۆڕاییە ئەوە فەرقە لەگەڵەوەی نەخۆشخانەی ئەهلی نەخۆشخانەی ئەهلی ئەو لێرە نە کاک دکتۆر فەواز و کاک دکتۆر نادر و کاک دکتۆر دیار دەتوانن قسە بکەن بەڵام یەک حەقەتەیە کاک دڵ بخوێن من حەز ناکەم حالەت حالەت دواتر ئێمە لیژنەیەک تەشکیل دەکەین و بەڕێز دکتۆر محەممەد لێرێ ئێستاکە. دەکەینە سەرۆکی لجنە بۆ هەموو کەمپەکانی ئەو خوشک و برایانی سووری. دکتۆر محەممەد ئەv ئەv تشتێکە. دکتۆر محەممەد دکتۆر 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 بێ دەرێ. دکتۆر محەممەد کەسی نەخۆشن دکتۆر ئەم ئەو زۆربەیانی دەناسی کاک دڵبخوێن زۆربەی دەناسی چونکە ئەو حالەتانە تکرار دەبنەوە هەندێک حالەتە بوو ئێستا خۆی باسی کرد ئەوە کاک عەبدولڕەحمان مدیر ئیدارەیە لێرە ئەم وێ دەمێ وێ دەمێ چارەس یانی ئەم حەلەکێ ببینین ئەوەی کولڤر ئێمە لیژنەیەک دادەنێین لجنەیەک هون گوداری دکەن لجنەیەک هەموو حالەتەکان کۆ دەکاتەوە ئێمە بەپێی توانا ئەکید زۆربەی زۆری لە نەخۆشخانە حکومیەکان بە خۆڕایی بۆیان جێبەجێ دەکەین و بۆیان دابین دەکەین ئەوەی نەکرێت لە دەرەوەی وڵاتە ئەوە حالەتێکە دەبێ ئێمە داوا لە منەزەمات بکەین بەڕاستیش ئەو حقەتە ئێستا دەمیست بۆت باس کەم کاک دڵبخوێن لە هەموو وڵاتانی دنیا حکومەتانی دنیا کاتێک ئاوارە پێشوازی دەکەن ئەو حقەتێکە دەبێ ئێمە لە کەناڵی ڕووداو بیڵێین ئاوارە دەبێت لەسەر ڕێکخراوەکانی نەتەوە یەکگرتووەکان UN بە ئەستۆی هەموو خزمەتگوزاریەکان هەڵبستێ لەسەر حکومەت ئەوەیە کە خاک و شوێن و ئەمنیەتی پێبدا بەڵام خزمەتگوزاریەکان لێرە حکومەت هەرێم زۆربەی زۆری بۆ فەراهەم کردوونە ئێستا لە وڵاتانی ئوردن زیاتر لە ملیۆنێک و نیو ئاوارەی ئوردن من خۆم پرسیارم لەگەڵ دکتۆرەکان کردووە نەخۆشخانەیەکی تایبەتمەند لەسەر حسابی ڕێکخراوەکانی UN هەموو نەشتەرگەریەکان هەموو خزمەتگوزاریەکان بۆیان جێبەجێ دەکرێت هیچ حالەتێک نایەتەوە نەخۆشخانەکانی ئەمان ئەو نەخۆشخانەی کە حکوومەت بۆ هاوڵاتیانی خۆی بۆیە دەبێ دەنگی خۆمان لە پاڵ دەنگی ئەوان بدەینە ڕێکخراوەکان ڕێکخراوە خێرخوازیەکان ڕێکخراوە نەتەوە یەکگرتووەکان UN بەرپرسە لەوەی کە ئەو خزمەتگوزاریانەی کە لێرە هەیە یان لە دەرەوەی وڵات و ئەو حالەتانەی هەندێک حالەتی نادر هەیە کە پێویستی بەوەیە فعلا ڕاپۆرتی پزیشکی لەلایەن ئێمەوە بۆی کراوە پێویستی بە دەرەوەی وڵاتە بۆ نمونە زەرعی موخی ئێسکە یان ئەو نا نەکارێ وایە یانی بە تاکید دەبێ ڕێکخراوەکان بێنە سەر خەت. باشە زۆر زۆر سپاس هات فێم کردن vê derê دکتۆر هەیە دکتۆر محەممەد هەیە کەسین کو نەخۆشین لە کامپەی نەخۆشن ناوی وان قەید دکە دکتۆر محەممەد لجنەیەک تێ چێکرد ئێل دەرڤەی کۆمپان دکتۆر هەمە بیەک گوتنێ دکتۆر سامان کەسێل دەرڤەی کامپێ دقیق باشە ez ê werim cem دکتۆر فەواز ئەیۆ te gudarî kir gelek nexweş dikarin cem te jî werin dermankirin. Şîfayê ji gişar dixwazin gelkî xweş bû ev mudaxile hanê û mudaxile Doktor Saman. Ev lijne lijne wê bê şeklandin ême ke teqîben ser ştexaliya Doktor Saman di textorê di bikelifînin her her isbu'ê carkê civînek wan hebe di hundirê kempê de vê biryara xwe bidin rêkin nisxakê ji Wîzareta Sihê re ji Doktor Saman û nisxakê ji UN re bil îdafê Ez karim teberruh bikim di nexweşxana Şehîdê Şîfa de. Kîjan nexweş bê minet e, bê minet be wê bê fehskirin bidûn muqabil heg misteheqê teqrîrê be em ê di textora bi meîta Doktor Saman em ê teklîf kin wê va teqrîra tewqî'a wan mu'temed be wê here UN em ê mutaleba UN di riya vê lijnê bikin. Baş e. Ev me hinek tişt baş. Ev yek. A di dua. Xortek li vir rabû. Xortek rabû got heqê emeliya min 2800 dolar istesar rehm. Keko nexweşxana şifa nexweşxana Sûriyî nayî. Na Doktor Fewaze. Min vekiriye ji bo va penabera hema 300 hezar penaber xwe li vê xestê digirin. Me îhtîramî ji mucemeyê Emêrkî re tensîq li gel me wan heye, ne daî ez herim meşfa par, ew meşfenî de ez binav bikim, ez binav nakim. Ez teheddayî we dikim va Doktor Saman Mudîrê Sihhî yek qesidî nexweşxana şîfa heta heqê derman. Baş. Heta heqê derman ne îlan e û ne muzawede ye. Îro roj 2800 dolar jê xwest, sibê saet heşt û nîv min mew'id daye wê emeliya wî bê çêkirin, ne ji bo îlam. Şev tira dî nexweşek hatî ji kempakê bidûn tesmiyê derbas bûye. Tensîq li ger Meşfa Cemhûriyê min kiriye. Bi meîta Doktor Saman Nuhayî jê heye û ez gelkî spasiya Doktor Dilêr Bayiz dikim Mexmûrî. Bi şev û bi roj alîkariyê dike. Doktor Azad birayê Seydayê Muhafid, Muhafid, xortekî rabû doktor cewab neda. Ji bo mersela xwînê. Mersele em ne penaber in, em xelkê vî welatî ne. Wextê roja şerê pêşmerge xwîna me helal bû me gişa da. Derfnî tar e hene. Efen. Derfnî tar e hene ez xwedê xestêm û û ez doktorê cîraha nîsaiyê me. Ya me xwîn ji min lazim e alîkariyê bi mir dikin. Dibên keko em ê kîsekî bidin te, di kîsa bidin te heya weqt derbas be. Meseleyê xwên. Meseleyê xwên kak Dilxwên bes efû bes ew meseleyê xwên xwên bexşîn. Basî xwên bexşîn. Mesela xwe bexşîn. Meseleyê xwên ewa teberru'ê xwên qanûn êma. Dibêjin gelek yanî gelek ji min re jî hatiye gotin. Meseleyek qanûnî ye. Ema yek senterî banqî xwên heye bo hemû misteşfeyê ehlî û hikûmî. Hemî xwên dabîn dekeyn. Belam xwên wergirtin, bexşîn li layan li dereweyê cinsê Iraqî nebêt nabêt. Qanûnek ema destûrê Iraqî ye. Ne bi destê me ye. Ewa bi qanûnî Wezar Sihê Iraqî. Wiha tê gotin. Deqekê Me xwên heye kak dil bi xwên. Em xwên heye bo hemûyan dabîn kirdiwe wekû pêştir. Belam yekek xwên bidat ême xwênî lê werbigrîn bi destûrê Iraqî bi qanûnê Iraqî ewa rênmayî Wezarê Tenduristê Iraqî nabêt. Li ber wê kesek helgirî cinsiyê Iraqî nebêt ناتوانێ خوێن ببەخشێت. باش کاک نادر کەرەم کە. بەڵێ مامۆستا دڵخین سەلامەتیش بۆ هەموو نەخۆشاوی ڕابوون شتەغلین و ئێمە جا لەوانە نەبوو بشتەغلژی بەڕاستی ئەمی وەک بناوێ سی دەختۆری دشتەغلم بناوی سی دەکتۆری وەکی دەرم جەماعەت طبی ئەمە ئەم حازرن چ لازم بوو ژ ڤان نەخۆشارە ئەم حازرن بەس دەبێ تشتێکی ئەوژی بزانن و دەکتۆرژی ئینسانەکە ئەو ژی ژ دەڤەرێکێ هاتیە کریا خانی 600 دۆلارە کریا عیادا وینا 500 دۆلارە راتبێ سکرتێرای گەلەک نەخۆش تێن شەڕ گەل دکتۆرا دکن دبێ چما کەشفیاتێ وە گەلەکن معایناتێ وە گەلەکە چما هون وەک سووریش مەناستینێ طيب ئەو فەقیرە دکتۆر ژی دبێ حیاتە خۆ بژی ئەو یەک ئاد دوا ئەز نکارم مە چێ کری مامۆستا دلبخوین مە کەرتن سالا چوو سالا چوو پێشمەرگەی نظام پێشمەرگەی ڕۆژاوا گو کەس لێدە خزمینە ئەهلی هەبێ بیتاقاک وەرگرتیش مجمع ئەمریکی معاینەی نا کەشفیای نا مەگر نێڤی مەگر نێڤی بۆ ئەv ئەv دکتۆر ئینسانێ دەبێ ئەو ژی بەعیش بەردەوام بێ کارە بێ مساعدە هەموو خەلگێ بگە یەک بەلاش دو بەلاش هزار بەلاش ئەv دکتۆری هەمانگاگەی دمانگا ئەوژی بسافر یا تورکیا یای هەر ئۆروپا بەردەوامی نابینە ئەم نکارن مزاوداتە خەلکێ بکەن ئەم ژۆر بێ سبە وەرن جەم ئەزی حەمی بەلاش وەرچێکم ئەز نکارم بەلاش تمام دکتۆر ژی ئینسانن ئەز ناوێ وانات شەغلم ئەز ناوێ وانات شەغلم نا نا قەزام نە نە مزاودەیە قەزام نە سەر ئەب پەنابەر نکارە 25 هەزارا بدە ئەز معاینە 15 هەزارە دقاکێ دقاکێ ئەز ئێتێن نەخۆشخانە شیفا 15 هەزارە هەیە وەر بیتاقا خۆ استیلام بک وەر نە مزاودەیە. قەزام نە سەر کەسی فعلە قەزام نە سەر کەسیە قەزام سی نە سەر کەسیە دکتۆرە سی دکتۆر د مجمع ئەمریکی دەنە قەزام نە سەر کەسیە قەزام نە سەر دکتۆر کەسیە فەوەز دقاکێ نا من لەسەر ئەم مەسەلە کەسیە. گەرەگە بێدەنگ بن هەنەکی دقەیەکێ ئەم ما ما بطاقة ما مستند بخوي ما بطاقة خصم شكري حاضر كريه معاينة كشفي نيفي حقه مختبر أشعة وانا نيفي حقه دەرمان مە خەسم سەر چێ کریە بێ ڕبح خەلکێ کامپا و ئەو بیتاقەیل کامپا گشا بوەزع وێ سالا چوو وەزعین ژی مە هەنێک لە حزابا وەزعاند دڕیا حزابا رێ لە هەموو کامپا وەزعاندن و ئێ پێشمەرگەی ڕۆژاوا گیاوە پێشمەرگەی کوردستانێ گیاوە ئیرۆ ڕۆ مجەمع ئەمریکی مە دروست کری نەبەش بۆ پەنابەرا بەرا ئەم یعنی بەرا ئەم حەبکی واقعی بن نیڤێ نەخۆشێ مە خەلکی هەولێرێن ژ بەغدادێ تێن ژ بەسرا تێن ئیزە مستەوا دکتۆرێ مە مستەوا عالەمیە زانە دکتۆر سامان یاما یاما نەخۆشی ڤر خەلکی ڤر شاندنە دەمە وای یانا دکتۆر سامان جەنابێ محافظ نەخۆشت نێرە مەکتەبا کاک نیچروان نەخۆشی خۆ دنێرە دەمە ئیزن مستەوا تەختۆرێ مە هەیە مستەواک بلندە مستەوا ئەو مستەوا بلند ئەم گۆر امکانیات خۆ مساعدە خەلکێ چارەسەر بکەن ئەز vê ji we re bêjim me destpêkê de ji got haya we ji zarokên we hebe lê heyf Xebera we zarokê we tune bû ser wan kablên deng re derbas bûn mîkrofonên me hemû xerab kirin bi rastî. Li wê derê ne dengê doktoran ne dengê me diçe ez mecbûr im vê kamîrê vê mîkrofonê bi bi kar bînim. Meselen kesên ku îmkanên wan tune ne, pereyên wan tune ne, penaber e, koçber e, li vê derê kar tune, perekî biçûk distînê tenê dikare pê bixwe û vexwe. Îdareya tenduristiyê yan jî nizanim parêzgeh yan jî dezgehên dezgehên UN Neteweyên Yekbûyî li vê derê tune ne. Kobona ji wan re çêbikin meselen. Bera ev cemaet giş bên komelgayê Emrîkî bîtaqa xwe nî xesmê wergirin. Bîtaqa xwe nî xesmê wergirin. Û tişkî di heyî tişkî di heyî. Min bîtaqak çêkiriye ez wek mucema Emerîkî ez mudîrê şerîkak îlamî me şerîka min reklam heye û a temîn tubî. Min bîtaqak çêkiriye heqê 50,000 dînar Iraqî ye heta salekê muayenatê muayenatê hemû aîlê belaş. Ew 25 hezarê te da werze bîtaqakê bidim te tu aîla xwe kamil heta salekê tê her xistexane xistexana keyê ez navê nabêjim bo nebe reklam heta yek salê ew aîle deh nefer bijî muayenatê wana belaş in heta yek salê. Got eyn rojê hezar carî herin serdana wê xistexaneyê bikin. Baş mamoste. Tê û ev ê hazir giş. Deqeyekê ez mecbûr im ji ber ku tenê niha mîkrofoneke me maye kerem ke. Mîkrofonek maye mecbûr im bi vê mîkrofonê herim cem mîvanan. Nazam deng ta. Alo. Taw. Min têbîniyekim heye kak Dilbixwên. لەگەڵ ڕێزم بۆ برایانم تەبعەن ئێمە برایانمان کاک دکتۆر فەواز کاک نادر کاک دکتۆر دیار دەزانن ئێمە حەز ناکەین بەرنامەکە بە ئاراستەی کەرتی تایبەت و نەخۆشخانەی ئەهلی بڕوا چونکە هەرچەندی کەرتی تایبەت ئێمە سوپاسیان دەکەین ئەگەر نەخۆش عیلاج دەکەن هەرچەندە بە پارەیە بەڵام ناگاتە لە سەتا لە سەتا پێنجی ئەو نەخۆشانەی کە چارسە دەکەن زیاتر لە سەتا 95 ئەو نەخۆشانە دێنە کەرتی گشتی لە حکومی نەخۆشخانەکانی حکومی لە نەخۆشخانەی منداڵبوون و لە دایکبوون نەخۆشخانەکانی تر هەمویان ڕزگاریە هەموو نەخۆش لە قەزا و نەحکان بەخۆڕاییە بە بەلاشە مە دەڵێن چ پێویست ناکە بچیتە عیادەکی خاص پارە سەرف بکە ئاوارەیە و پارەی نییە. ئەو خەلکێ مە باشە دەقەیەکێ نەخۆشخانەیەن حکوومەتێ بەلاش بەێ بێ پەرە. ئەوەتە ئەو برادەرەی تازە لێرە بوو ئەوەتە لە تەیشتە کاک دڵ بخوێن ئەوە عەمەلیاتی کردیە بەلاشن بەێ. مەسەلەن ئیمکانێ وە تنە نە دەرفەتێ وان تنە پەرەی وان تنە نە بچن نەخۆشخانەیێ نەخ بێژە تە تە گوت چ؟ ئەزێ ئەم گۆ ئەڤ هەموو تشتێ تە هەیە دەرمان هەیە متوەفرە کوردستان متوەفرە بەس دەختۆرێ باش نینن هەر مندالەکا من نە تشتەک لێ نەبوو تێ مندالا من مرد ئەم دچن ئەوێ دی گرانن ئەرێ فێم دکن بەس ژمە نایم هەرن تشتێ وە مشتەشفێ وە هەموو تشتێ دە هەیە بەس تەختۆر نینن لە ئەسەف گەل احترامە ژوەرە. بەێ. کاک دڵبخوێن هەموو هەموو ئەو دکتۆرانەی هەموو ئەو دکتۆرانەی لە حکومیش دەکەن هەرەمان دکتۆرن لە ئێواران عیادەیان هەیە. بەێ کەسێک لێ دەرێ هەبووە دوور دقەیەکێ دقەیەکی نام گەرەگە ئەز مەجبورم وەرم جەم دقەیەکێ ئەژ کامپا باسترما زلامم ئیسال چا سال نەخوەشیێ دل پێرەیە ئیسال گەلکی لە عەردێ مای عەنگیایێ دەرەجاکێ ئنو دبێ عەجز قەلب پێرەیە ئنو زەرع قەلب جێر دبێ دبێ ئەزوی دەرخم تەولەتە و ت ئمکانیێ می دەر ئتن ئەزوی دەرخم تەولەتە ئانا ل عەردێ مایە جەڵتا ل هەردوو نگێ وی دالە لێ رەهێ سێنگێ دایە یانی ئەز نەمازان بێ ئەز ژێر چلۆ بکم. نەخۆشیا منە کێ نەزەرا کێ مەیا چەعف زەرع قەرەنیێ ژ من دخوازن بەری نها کێ من li حەلەبێ عەمەلیک چێ کریە مەسەلا چەعف چەعڤێم قەرێ زەرع قەرەنیێ ژێ دخوازن و بەرێ نها عەمەلیکە تەسلیب li حەلەبێ چێ کربû گۆتنم tu bikevê emrekî muhedded de tê عەمەلیکە dî çê kê û lilesef ez ketim merheleke xeter de Tawa heftê heştê wereqî li min kirin gotin min ekê got çê nekê îhtîmal e tu kor bê vê çikê. Min got wan ekê meselen demanê bidine min ekê sev çê got min nika min demanê jî bidine te. Ez çûme va munezematê li vê derê min got wan ekê meselen erîkarî kê mir bikin wekî demanê li vir nadine min karibin min derxin. Em çûme ya Endersoz li Kewregoskê. Yanî gotina min akê em nikarin îmkaniya Endersoz bi xwe hemûyî 50 wereqetê. Em nikan vê bi nisbeta gelekî bidine tenakê. Kurkî min nexweş e. Va şewitî wextî şerî Kobanî. Emeliyat destî wî bi hev de zeliqî. Veke rebereke wan ke. Veke veke rebera wan ke yala veke. Bi hev de zeliqî şerî Kobanî sê sala min nikan bû alic bikime. Û em em vê derê ez jî nexweş im. Gurçik min re heye. En min ne kuma imkaniyê min tune ez bibim. Min nikan bû bibiro dixtor. Tecmîl dixwaze bes bes ez nikan bibime dixtor. Ez jî nexweş im. Gurçik min re heye. Ê min gurçik gurçikê min jî teban e. Ama bo dikin. Beser çav. Dest xweş. Na ew êxir. Çi؟ شنو هذا؟ Dil bixwîn. Vaya nexweşekî me li ser binyatê ber bû. Îcar me emeliya jê re çêkir bi di deftera. Îcar ew damarê wî pîsî û mîzî qeta bûye. Dibê îlaca xwe li vir tune ye. Dibê ku tu derxê herî derva. Ew ewraqê wî jî ewraqê wî jî hemû min re nin. Ji toxtor ji min re wanî gotiye. Tamam. Ji ber ku ev mîkrofona min naşixulê mecbûr em mîkrofonekê kar bikin. Belê. Dibêjin hinek, yanî vê ji we re bêjim, ji ber ku doktor wana niha behsa wê yekê kirin, gerek hûn vê bizanibin. Çûna derketina derve tiştekî din e. Baş, kerem. Mecarê bidime. Ana gel Doktor Saman û Doktor Fewaz jî tiştek got. Ew ê lejnak dirust bibe. Bi îdara Mudîriya Siha a Hewlêrê ey lejnak teşkîl bibe ji bo hemû kampê Hewlêrê û xelkê Hewlêrê jî ew ê ji derve jî. Temam? Ew lejna hankê xelk teqarîrê xwe teqdîm bikin. Ê hindek ji wana tehwîlî meşfê hikûmî bibin. Debî hikûmet pê re be û ziyadtir ededê mezin ê tehwîlî hikûmetê bibin. Hindek teqarîr ê tehwîlî munezemata bibin û hindek teqarîr ê tehwîlî xistexane û mucemaatê hikûmî bin û em ke mucema Amerîkî ke xistexana şîfa em hazir in em hazir in istiqbala wa halata bikin ê lejne ji bo me tehwîl bike. Baş e. Divê ew halet ji alî lijna ku lijne ji we re dişîne. Ev ev li kampan binêr gudarî bikin. Kesên kampan in lijne wê li kampan werin avakirin. Ew ê bi mudîriyeta sihê re bikevin pêwendî. Mudîriyeta sihê wê wan nexweşan bînin bişînin cem we. Ya ya hikûmî ey îlac bibe. Ya di riya munezemata re gelek halat hebûn debî bisa sefer bikin. Okey. Yanî li vê de ew îlac nînin. Ya tehwîlî ehlî bibe bi destê me bê em û şîfa em hazir in. Doktor Saman kerem ke. Firsetek bideyin çunke ema باسی باری تەندروستی ئاوارەکان دەکەین. Hinekî bê من دیسان دەیڵێم هەموو حالەتانەی بانگەوازی بۆ کرایە و کۆکراوەتەوە ئەوە دەلالەت لە باری تەندروستی خوشک و برایانی ئاوارەکان ناکات لەبەرئەوەی ئەوانە ژمارەیەکی مەحدودە. ئێمە کۆمەڵێک پرۆگراممان هەیە بۆ نمونە لە دایکبوونی منداڵێکی نوێ کە لە دایک دەبێ هەمویان دەزانن ئەوانەی خەڵکی کەمپن دەزانن تیمی ئێمە شەش جار لە ماوەی لە دایکبوونی دەچێتە ماڵیان دواتر بەرنامەی تەغدیەی تا دەگاتە بەرنامەی ڕشاندنی هەموو کەمپەکە و هەمووشان دەزانن ئێستا زۆر بە نادری ئەگەر حالەتێک هەبێت حالەتی پێوەدان بێ حالەتێکی وەبا بێ وەبا نەماوە نەخۆشە گوازراوەکان نەماوە نەخۆشیەکانی تری سکچوون و ئەوانە هەمووی لە ڕێژەی زۆر ژێرەوەی ستاندەردە ئەوە بۆ ئێمە هەڵسەنگاندنێکی وەزعی تەندروستیە بەڵام ئەو حالەتەی ئەو ئافرەتە گۆتی بۆ نمونە کە وەزعی وی سوتایە ئەوە پێویستی بە جوانکاریە ئەوە پێویستی بە جوانکاریە واتە نەشتەرگەری جوانکاری تەجمیل ئەم ئامادەین ئەم ئامادەین بۆی دەکەین و زۆربەی حالەتەکان لە نەخۆشخانە حکومیەکان دەکرێت دەبێ ئەو ژی بڕیار لیژنەی وەرن جەمە دکتۆر ئەو لیژنەیە من گوتم دکتۆر محەممەد نەک بۆ کەمپی قوشتەپە بۆ هەمووی کەمپی okay. و هەموو ئەدرێسەکان وەردەگری ڕێپۆرتەکان وەردەگری و دواتر تەحویلی من دەکا ئێمە بۆیان چارەسەر دەکەین ئەو حالەتەی پێویستی بە دەرەوەی وڵاتە ئێمە بە نووسراوی فەرمی دەیدەینە ڕێکخراوەکانی نەتەوە یەکگرتووەکان بۆ ئەوەی ئەوانیش بێنە سەر خەت خەمێک لە ئاوارەکان بخۆن بۆی بتوانین ئێمە چارەسەر بە گوێرەی ئیمکان ئەوەی بکرێت. هات فێم دەقەیەک هات فێم کرن هات فێم کرن نە تەنێ li vê kampê li kampên din lijne lijne tên avakirin ew lijne nexweşên ku li kampan in wê biçin cem wan lijnan navê xwe qeyd bikin nexweş nexweşiyên xwe bibêjin raportên xwe pêşkêş bikin piştre wê teslîmî we bikin kesên ku pêwîstiya wan bi derketina derve hebe yanî nikaribin vê derê werin dermankirin wê Êdî bi rêyên din, rêyên we hene, rêyên hikûmetê ne, rêyên munezematê duwelî ne, yên alemî ne. Me bi xweman meshekî dekin. Li zinekî dadnê meshê hemû kempekan dekin. Okey. Mesh dikin yanî baş e. Derê kempî dirêz bike lay Doktor Mihemed. Belê. Belê. Tiştekî taybet hebe, taybet. Tiştekî xas hebe. Yekî nexweşiyê wî giran hebe, giran ne nexweşiyên biçûk. Nexweşiyê giran hebe. Deqeyekê, deqeyekê, deq ê min gelek hene. We tiştê am de tiştê deqeyek. Tiştê am we hemû fêm kir. Mesele çawa ye wê çawa çêbibe. Tu berê tu niha axifî. Belê. Gihîştin. Belê. Were yadê were deqeyekê. Hema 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 çend saniyan dirêj bikin zehmet nebe. Nigê me gişa di sal şewitîne. Giş goş bine gaçiqîne, giş întîhab û giş kurma avêtî bin Xwedê wekî. Temam. Lijneyê a tu li vê kampê dimînî. Tu li vir dimînî. Doktor Doktor Mihemed li wir e, Doktor Saman got, Doktor Doktorên din jî biborînin Doktor temam. Belê. Xelas. Wê were, wê were Doktor deqeyekê. Deqeyekê Doktor deqeyekê, deqeyekê tiştekî muhîm got. Deqeyekê, deqeyekê ya dî, deqeyekê. Doktor Deqeyekê gudarî nakin. Doktor dibêje îsaf nayê, nexweş li vir çêdibin, gudarî kin deqeyek baş bû te tişe got. Ka were vê derê, were vê derê. Were. Doktor îsaf nayên, mesela îsafan çawa dibe? Bira doktor Saman biaxivê. Bira Saman temam. Kerem. Hinekî bê de. Ewa êma li kempî Quştepeyn wekû nimûne. Ewe Kak Ebdurehman Mudî mîlakî êmê tenduristî Hewlêr e û mudîrî kempê ye. Mudîrî mudîrî xestexaneyê kempê ye, mudîr merkez sihî ye. Êsta xoy bem nîgo, êsta êma li naw bernameyn, êsta haletekî bi îsaf çûye tewarî. Îhtîmal e ew halete neştergeriyekî 5-6 saetî bûye. Îhtîmal e daxil bikirê. Ewe wacibêke û erkêke rojane dekirê. Rojane bi deyan halet tehwîl dekirê lêre bo naw nexweşxaneke. Du îsafî jê ye. Min nazanim kêşe îsafeke çi ye. Zor zor spas. Zor spas. Gelekî spas. Gelekî spas. Biborîne ku doktorên doktorên ku temam. Doktor got. Gelekî spas biborîn doktorên ku neaxivîn me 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 xwest me hez kir bêhtir nexweş biaxivin. Spas ji bo doktorên ku beşdar bûne gelekî spas. Spas ji bo we jî spas ji bo we jî temaşevanên hêja ku hûn hûn mîvanê me bûn we li me temaşe kir. Spas ji bo rêveberiya kampê. Bihêlin ez xatirê xwe ji xelkê bixwazim deqeyekê. Spas we li me temaşe kir ev programa zindî ji vê derê ji kampa Kûştepe min ji we re pêşkêş kir. Her şad û bextewar bin.